السلام علیکم جناب عالی، میرا نام محمد مختار علی ہے۔ میں بچپن توں خطاطی دے شعبے نال وابستہ ہاں۔ خطاطی جیڑھا ہے، او ملتان دی تہذیب اور ثقافت دا ہک ٻہوں اہم جز ہے پیا۔ اور ساݙا جیڑھا خاندان ہے، ساݙے ݙاݙا جی مخدوم احسن کلیم صاحب اور ساݙے والد صاحب ابن کلیم احسن نظامی صاحب، انہاں دا ہک بڑا مقام ہے خطاطی دے فروغ واسطے، خطاطی دی ترویج واسطے، ملتان دے وچ بلکہ پورے پاکستان دے وچ۔ تے ساݙے خاندان دا حوالہ خطاطی دے حوالے نال پورے ملتان دے وچ الحمدللہ معروف ہے۔ اور اساں اپݨے شعبے دے وچ ہمیشہ کوشش کیتی ہے کہ ملتان دی جیڑھی تہذیب ہے اور ثقافت ہے، خطاطی دے ذریعے اوکوں اجاگر کیتا ونڄے دنیا بھر دے وچ۔ اور اے خطاطی کیونکہ ہک اسلامی فن ہے، اور اساں ایں اسلامی فن دے فروغ واسطے اور ایندی جیڑھی تاریخی اہمیت ہے اوکوں اجاگر کرݨ واسطے اپݨی خطے دے جیڑھے مختلف انسٹیٹیوشنز ہن، انہاں دے وچ لیکچر we اساں ݙیندے پئے ہیں۔